نماز ڄاڻي واڻي ڇڏي ڏي، مجبوري آ، ننڊ اچي وئي يا ياد نه رهيو ٻي ڳالهه آ، پر ڄاڻي واڻي خبر به آهي اذان ٻڌي پيو، نماز جي وقت جي خبر به آهي، وري به نماز نه ٿو پڙهي. آقا ڪريم فرمايو، جيڪو هڪڙي نماز ڄاڻي واڻي ڇڏي ڏي، ان کي 620 سال جهنم جي باهه ۾ جلايو ويندو. هڪ ڏينهن نه، سال نه، ٻه سال نه، 620 سال دوزخ ۾ جلندو رهندو. جيڪو نماز ڇڏڻ وارو آ، جيڪو پابندي سان نماز پڙهي، نماز جهنم جي باهه کي ٺاري ڇڏيندي آ، ٻانهي جي سيني کي نور وارو بڻائي ڇڏيندي آ. وڏي ۾ وڏي ڳالهه ته ٻانهي جي سر تي ولايت جو تاج نماز جي ذريعي پارايو ويندو آ. پوء نماز پنج وقت به تهجد نماز به. وري جو سبحان الله سبحان الله. هيء جيڪا حديث پڙهان ٿو پيو، نبي سائين ٿو فرمائي ته احب الي مما افترضت عليه، جيڪي مون الله ان تي شيون فرض ڪيون آهن، فرضن جي ادائگي ڪري ته مون رب جو محبوب بڻجي ويندو آهيان. توهان به الله جا محبوب ٿيڻ چاهيو ٿا؟ پنج وقت نماز پڙهو، جي مالدار آهيو ته زڪوات ڏيو، زميندار آهيو کڻي اجر ڏيو، عشر ڏيو، خمس ڪڍو، زڪوات ڏيو، مال ويڙهي سيڙهي لڪائي بينڪن ۾ جمع ڪري رکيو، چمڙي وڃي پر تمڙي نه وڃي، ڪنجوس پيو مري، لکين روپيا بينڪ ۾ پيا هئا، الله جي نالي تي هاڻي مري ٿو، هاڻي ته ڏي ڪجهه. جي ڏيان ته ٻيو جي ڇا ٿو ڏي، جي ساهه جو الله جي نالي تي ٿو ڏيان. سر وڃي پر رپيو کيسي مان نه وڃي. ڳوٺ ۾ مدرسو آ، مدرسي تي خرچ ڪر، پوء ان جي چار ديواري ٺهراء، ان مدرسي ۾ عالم سڳورا پڙهائين ٿا پيا، اتي مدرسو هلندو، دين سکندا، اهو خرچ تنهنجو سجايو آ. نبي سائين فرمايو، توهان جو مال اهو آ جيڪو توهان پاتو، کاڌو ۽ الله جي راهه ۾ خيرات ڪيو. تنهنجو مال اهو جيڪو کاڌئي، پئسا وٺي ماني کاڌئي، طعام کاڌئي، جيڪو پهريئي جسم تي پاتئي ۽ اهو ٻيو جيڪو مديني واري سائين فرمايو جيڪو الله جي راهه ۾ خيرات ڪيئي. ٻيو جيڪو به مال اٿئي نه اهو تنهنجو ناهي، مرندين پٽ تاڙيو ويٺو آهي ته بابو مري ته فلاڻي چوڪڙي تي مان قبضو ڪندس. ابا اولهه وارا ٻه ايڪڙ منهنجا اٿئي بابي جا. اوڀر واري زمين منهنجي اٿئي، تاڙيو ويٺا آهن، بابو مري ئي نٿو، مري ئي نٿو ته هي ٻني اسان کڻون. ڏٺا اٿم ڪهڙا پڙهيل اولاد، انهن پٽن جي اولاد تي هيتري آسري تي هيڏي ملڪيت ٺاهي اٿئي. نبي ٿو فرمائي جيڪا الله جي راهه ۾ خيرات ڪندين، ملڪيت اها تنهنجي فائدي واري. هلي ڳالهه سمجهو ته هلي ستا پيا آهيو. زڪوات فرض آ هر مسلمان مالدار جي مٿان 7.5 تولا سون يا 52 تولا چاندي ان جي برابر ملڪيت هجي تنهن تي سال ڦري اچي يا ڪاروبار وارو ماڻهو آ زميندار ماڻهو آ پيسو مليو هڪ مشت فائدو مليو، ان منجهان ڳڻي عالمن کان پڇا ڪري، بزرگن وٽ وڃي ابا هيترو منافعو ٿيو آ، هن مان زڪوات ڪيتري نڪرندي؟ عالمن کان پڇا ڪري زڪوات ادا ڪر. الله جي نبيء فرمايو آ، جيڪو زڪوات ڏي، اهو گويا ڪه الله جي حفظ ۽ امان ۾ اچي ويندو آ. وما يزال عبدي يتقرب الي بالنوافل فرضن جي ادائگي ڪيائين ته منهنجو محبوب بڻجي ويندو. رب ٿو فرمائي ته جڏهن ٻانهو فرضن کان بعد ۾ نفلي عبادت ڪري، نفل به پڙهي، نماز پنج وقت فرض آ، ان کان پوء سنتون پڙهي، نفل پڙهي، رات جو اٿي تهجد نماز پڙهي. زڪوات فرض آ اها ادا ڪيائين پر پنهنجي مال مان نفلي خيرات ڪيائين، حج فرض ادا ڪيائين، ان کان بعد ۾ عمره ڪري ابي اما سان خدمت ڪرڻ فرض آ پر اوڙي پاڙي وارن جا به حق ادا ڪري ننڍن وڏن سان ٻاجهه شفقت سان پيش اچي. نبي سائين فرمائي ٿو جڏهن نفلي عبادت ٻانهو ڪري. فرضن سان گڏ نفلن جي ڪثرت ڪري ان ٻانهي کي الله پنهنجو قرب عطا ڪندو آ. رب پنهنجو مقرب بڻائي ڇڏيندو آ، پنهنجي قريب ڪري ڇڏيندو آ، ايڏو قريب ڪندو آ، ايڏو ويجهو ڪندو آ جو رب ٿو فرمائي ڪنت سمعه الذي يسمع به. مان الله ٻانهي جا ڪن بڻجي ويندو آهيان جنهن سان ٻڌندو آهيان. زور سان چئو سبحان الله. وبصره الذي يبصر به مان الله ان جون اکيون بڻجي ويندو آهيان جنهن سان ڏسندو آهيان. ويده التي يبطش بها مان رب ان جا هٿ بڻجي ويندو آهيان جنهن سان ڏيندو وٺندو آ ورجله التي يمشي بها مان الله پنهنجي ولي جا پير بڻجي ويندو آهيان جنهن سان هلندو آ. چئو سبحان الله سبحان الله. جڏهن ٻانهي کي الله جو قرب ملي، رب جي ويجهڙائپ ملي، او اهو محمدي فيض محمدي اولياء کي ئي ملي. اهو درجو، اهو قرب وارو، اهو قريب ٿيڻ وارو محبوبن ڪريمن کان اڳين امتن جي ولين کي ڪونه مليو. اهو محبوب جو صدقو آهي، جيئن قرب الله ڏنو نه، قرب ڇا کي سڏبو آهي ٻڌايان توهان کي. ابا محبت هڪڙي جذبي جو نالو آ اسان سڀني کي نبي سان محبت آ آهي محبت مديني واري سائين سان الحمدلله هر هر سني ننڍو وڏو هجي دل کولي ڏسندو ته مديني واري جي محبت نظر ايندي ڏٺو ناهي اکين ڏٺو ناهي پر نبي جي مهرباني ڪري قرب ڪري کڻي مون امتي کي پنهنجو ديدار ڪرائي پو خواب ۾ ئي ڇو نه هجي ڀاڪر پائي ته ان کي قرب سڏبو آ. سبحان الله هي خليفو منهنجي مرشدن ڪريمن جو منظور سمجهو ٿا هاڻي اسان ٻئي ڄڻا پير ڀائي آهيون هن کي مون سان محبت آ مون کي هن سان محبت آ توجه مون ڏي آ. هاڻي دل ۾ محبت آ توهان کي نظر نٿي اچي. هٿ ملاء خليفا هي هٿ ملايوسين هاڻي هي آهي قربت ڇا آهي؟ معنيٰ ويجهو ٿي وڃڻ قريب ٿي وڃڻ گڏجي وڃڻ هٿ هٿ ۾ ملي ويو معنيٰ قريب ٿي وياسين چئو سبحان الله سبحان الله. مديني جو تاجدار، لڄپال نبي، تنهنجو منهنجو آقا، الله جو محبوب نبي آ. رب جو حبيب آ. سائين جن فرمايو ٻڌو ماڻهن پيا ماڻهو صحابي پيا چون آدم کي الله خليفة الله بڻايو، نوح کي رب نجي الله بڻايو، موسيٰ کي الله ڪليم الله بڻايو عليهم السلام والتسليم. سائين جن آيا فرمائن ٿا هائو جن نبين جو ذڪر ڪري توهان چيو اهي ائين آهن برابر انهن جو شان اهو آ الا انا حبيب الله. ٻڌو! مان محمد مصطفيٰ الله جو محبوب آهيان. سبحان الله! محبت ته رکيائين پئي پر دنيا وارن کي چيائين رڳي محبت نه، نبي منهنجي قريب آ، پوء قربت ڏيکارڻ جي لا الله محبوب کي معراج ڪرايو، نبين کي اقصيٰ تي جمع ڪيائين، ملائڪن کي بيت المعمور تي جمع ڪيائين، تن سڀني کي ڏيکاري هيٺ ڇڏيائين، آقا اڃا مٿي ويو، اڃا مٿي ويو. ان مقام تي پهتو جو قرآن خود فرمايو ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ. الله ويجهو ٿيو، نبي ويجهو ٿيو، ايترو قريب ٿيا جو ٻن ڀاڪرن کان به وڌيڪ ويجهو ٿي ويا. ابا ٻه ڄڻا ڀاڪر پائيندا آهن. اسان ۾ ان کان وڌيڪ ٻي ڪا قربت آهي؟ ڀاڪر پائڻ، سينو سيني سان ملي وڃي، چهرو چهري سان ملي وڃي، هٿ هٿ پٺي تي وڃي پهچندا آهن. اها قربت آهي. قرآن ٿو فرمائي، او ادنيٰ، نبي الله کي ان کان به وڌيڪ ويجهو ٿي ويو آهي. چئو سبحان الله. الله سڀني نبين کي ڏيکاريو، توهان اڳ آيو، شان وارا بڻجي، عزت وارا بڻجي، صاحب شريعت به هيا، صاحب ڪتاب به هيا، صاحب رسالت به هيا، پر الله فرمايو، توهان اڳ آيو، منهنجو محبوب مصطفيٰ آخري نبي آ، خاتم الانبياء آهي، جنهن کان بعد ۾ ڪو نبي نه ايندو، پر آخر ۾ اهڙو آيو، اهڙو شان وارو بڻجي آيو، جو عاشق ٿو چوي، ساري نبي ني ميري نبي تون ٿلي ٿلي ميڏي نبي ديان شانان بلي بلي. اچيان ني شانان سرڪار ديان، سهڻي من موهڻي من ٺار ديان، ساري نبي ني ميري نبي تون ٿلي ٿلي ميڏي نبي ديان شانان بلي بلي، آکو نبي ديان شانان. هٿ مٿي کڻي چئو نبي ديان شانان بلي بلي ميڏي مدني ديان شانان بلي بلي سبحان الله آمنه قسمتان ڪيڏيان تيڏي لال ديان عرش ني چميان جتيان تيڏي لال ديان. آمنه قسمتان ڪيڏيان تيڏي لال ديان عرش ني چميان جتيان تيڏي لال ديان رب ني ڏکايان شاناں يار ديان. رب ني ڏيکايان شاناں يار ديان سهڻي من موهڻي من ٺار ديان ساري نبي ني ميري نبي تون ٿلي ٿلي ميڏي نبي ديان شاناں بلي بلي آکو نبي ديان شاناں.